پٿر ڏسو ڪيڏا سائين پيارا پيارا، اڇا ڪيڏا، هي رنگين ٿي رنگين. هاڻي هن اسٽائل ڏس، هن ۾ نانگ ٻڌي نه آ، نانگ ڏسو ني بابا. لڳو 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 ٿي لڳو۔ اسان ڇا ڏسون ڀلا؟ واهه واهه، پٿر۔ هي جيڪا 87 ۾ هن ٻوڏ آندي هئي نه هن نئين، جي سائين، پوء خبر ڇا هوندو آهي؟ هتان جوهي شهر کان باقاعدي سيهي جي ديوار هوندي آهي لڳل، ان سان ٽڪرجي، ڇو ته سڌو ٿو وڃي نه، پوء پاڻي ڊائيورس ٿيندو. اها هن ديوار ٽوڙي ڇڏي۔ ڪنهن ٽوڙي سائين؟ هن پاڻيء سان۔ پوء هن ٽوڙڻ سان خبر ڇا ٿيو؟ پوء بند سامهون ٽٽو ۽ سامهون روجهڻن جا گهر، 40 گهر، ان جا ماڻهو، مال متاع، ٽيڪٽر سڀ هليا ويا۔ هي 20 فوٽ وهندي آهي، تصور ڪر۔ 20 فوٽ، تون سمجهي ٿو 20 فوٽ ڪيڏو آهي؟ هي پٿر ڏس، پٿر جو لڳو پيو ٺل۔ 20 فوٽ، 25 فوٽ جڏهن وهندي نه، ۽ هن جو پريشر جيڪو آهي نه، تون فوٽ ۾ نٿو بيهي سگهين، ۽ هي هيئن ايندي آهي، هيئن پهاڙن تان هيئن ڪرندي آهي، اهو پريشر آهي۔ هي تون هلندو وڃي نه، جيئن هيڏي ويندي نه، تيئن هن نظارو پنهنجو چوندي موٽائيندي۔ ۽ هن ۾ 5 5 ڪلو جا ڪرڙا پالبا اٿئي۔ ڪرڙا معنيٰ هو ڏندرا جيڪي، معنيٰ هي طاقتوار پاڻي آهي۔ باقي طاقتوار ڇا ٻڌايو؟ ها، ڦاٽندي ها۔ 2 گلاس پاڻي اچي ڪهڙو آواز هلا تو هن مهل ٿورو پاڻي آواز ڪهڙو به نه آهي۔ ڪلاڪ کان پوءِ وري توکي چوندي باٿ روم ۾ وڃان۔ هن پاڻي ۾ اها طاقت، لڪڙ هضم، پٿر هضم۔ ڏيڍ ٻن ڪلاڪن جو پتو پاڻي نه پيئندو۔ نه، هڪڙي مثال جي ڳالهه ٿو ڪيان، هي ڪهڙي طاقت؟ اچو هلون۔